زرمبش۔ مروچی سئے شنبے جون ءِ 2 سال 2020 انت، اے ریڈیو زرمبش بلوچی ءِ توار انت۔ آ بے غیرتے بی کہ باطل ءَ کستیں اوشتانکا دور داں۔ پدا ما چہ بھروسہ بکن، پدا ما دستبندی کناں بھروسہ بکن۔ من جنگ کناں اے ظالماں گوں، اے بوٹ والائیں گوں جنگ کناں۔ حقیقت گوشاں، من وتی زند ءِ نی پرواہ نئے۔ اے برمش گوشی، پدا گوشی نوں ما آتکو جیں، پدا کسا وتی نزیکا نیلی، من لوگا ہچ مان نے۔ ترا معلوم ہے من چنچو گریتا۔ ایشی ہر بلوچ را۔ اے ظلم ءِ انتہا ایں۔ انگا ما حیا مہ کنیں۔ مروچیگیں ہالانی تہا ہم چہ درساں مستریں ہال ڈنک وہل ءِ پدا تربت ءَ بیتگیں روانک انت۔ ہالانی تہا شما شہید ملک ناز ءِ گوہر ءِ تواراں گوشدار ات و ایشی ءِ پجیگ ءَ ریڈیو زرمبش ءَ چہ مردماں جست کرتگ کہ ظہور بلیدی ءِ اے جار ءَ پد کہ سرکار ملک ناز ءَ سرکاری شہیدے لیکیت، آ چی گوشنت؟ دیمتر ءِ دماناں ہما تواراں ہم شما گوشدار ات۔ ابید چہ ایشی ءَ بلوچستان ءَ گیش بہیوکیں وتکشی ءِ ویلانی بنیاد چی انت؟ اے درگت ءَ ڈاکٹر نسیم ءَ گوں ریڈیو زرمبش ءَ گپ جتگ۔ چہ ایشاں ابید بلوچستان ءِ جتاہیں کنڈ و پہناتانی گچینی ہال مروچیگیں ہالانی تہا ہوار انت۔ درساں پیش بلوچستان ءِ ہال، ہالاں شکسائیگا انت کہور۔ ڈنک ویل ءِ ایر جنگ ءَ تربت ءَ چہ ڈنک وانگجاہ ءِ پڑ ءَ زہرشانی روانک درکپتگ ءُ تربت پریس کلب ءَ شتگ۔ تربت ءِ روانک ءَ مزنیں کچے ءَ مردماں بہر زرتگ۔ روانک ءِ ہمراہیں مردماں میاربارانی ڈنڈ دئیگ ءِ لوٹ کرتگ۔ شہید فدا چارراہ تربت ءَ روانک مزنیں مچی یے جوڑ بیتگ۔ گوں مچی ءَ تران کنان ءَ شہید ملک ناز ءِ گہار ءُ برمش ءِ تری ءَ گوشتگ۔ مرچی منا ادا چند لبز ءِ گوشگ ءِ موقع داتا و آئی ءَ پورائیں عوام ءَ اے موقع بلکیں داتا کہ وتی انصاف ءِ بارہ ءَ گپ بجناں، پرچا کہ مروچی مئے لوگ بوتا، باندا آئی ءِ لوگ بوت کن، پوشی آئی ءِ لوگ بوت کن۔ منتواراں وتی سجیں قوم و راج ءِ کہ آہاں ہمراہداری کتا، آہاں بلکیں مئے ہمراہداری نہ کتا، آہاں بلکیں انصاف ءِ ہمراہداری کتگ۔ درستاں چہ پیش من بصیرہ آدم، شہید ملک ناز آدم ءِ گہار، من آئی ءِ و آئی ءِ چک برمش ءِ انصاف ءِ بابت ءَ گپ کنگ لوٹاں۔ برمش کو! برمش کو! من صد سلام پیش کناں وتی قوم ءِ ہرچ برات ءُ گہاراں کہ آہاں مروچی مئے گم ءَ شریکاں ءُ مئے درد ءُ گم ءِ توکا ہواراں۔ ءُ من ہرچ آؤکیں بلوچ برات اے خاطرا سزا برسیت، مات ءِ دل کمو سکون تر بیت۔ ہرچ لوگ ءِ توکا سکون نہ انت۔ ما ہنو تنا اے ریلی ءَ در اتک ءُ ہرچ نہ کتا۔ ما میڈیا ءِ منت واراں، ما وتی برات ءُ گہاراں درستینانی منت واراں، منی گوما اتکگ۔ آہانی ما باز باز منت ءَ گراں کہ تنا یک کسے ہچ کت نہ کن۔ ما ہمے گپ ءَ جناں کہ تنا یک کسے ہچ کت نہ کن۔ یک غریبے وتی لوگ ءِ توکا شپا وپتگ وابا انت، آ سکون نہ انت۔ پرچا اشی ذمہ دار کے انت؟ اے کہ قاتل گاہاں حملہ کننت، اے تنا ظاہری کت نہ کننت، تنا اشانی گوما ہچ نہ بیت۔ اشاں سپورٹ کنگ بوگا انت، اشاں سلاہ دیگا انت، اشاں کے سلاہ دیگا، اشاں کے سپورٹ کنگا انت، ہمے قاتل درگیجگ بیت۔ اے دوئیناں مرچی ما سزا ماشین برسی ہرچ وڑا۔ اے مات ءِ دل ءِ گپ اے، مئے درد دلانی۔ اے یک ننگے آوازے، اے برمش ءِ دل ءِ دردے کہ مات ءِ قاتلاں سزا بدیے، مات ءِ قاتلاں بجنت۔ بلے ہاں، دگہ دو در کیت مرچی۔ اے دوئیناں سزا رسیت۔ آ مستر کہ نشتہ، کمانڈر کہ نشتہ، حق کے انت؟ اے سلاہاں آئی ءَ دیگا انت، آئی ءَ سپورٹ کنگا انت، مدد کنگا انت۔ آ باندا دگہ دو ایرانی کشک درگیجیت و سلاہ بڈا دنت و مردمانی لوگا را دنت کہ دگہ یک گہارے شہید بکنت۔ ما سر مردماں گپتگ، ما اتھارٹی سرکارا ہمے واسطہ داتا کہ سرکار کاریں کہ مردمانی حفاظتا بکن، آ ملک توکا امن بیاریت۔ باید کہ آئی مجرما سزا برسیت۔ اگاں سزا مرسی، اے دوئیناں، ہمے دوئیں کہ جنوک بوتگاں، اشاں تپنگ و سلاہ دیگ بوتگ، گون بوتگاں، سے کس بوتگاں، اے سئیں گپتگاں۔ مرچی کہ مستر نشتہ، اگاں مہ بیت، آ مسترا سزا مرسیت، آ مستر باندا ہمے وڑیں سے دگہ کس داریت و دگہ سے تپنگے دنت و دگہ یک لوگے ءَ راہ دنت۔ ملک ناجوڑ بیت و برمش ءِ وڑیں دگہ چکے ٹپی بیت۔ وتگڑیں سرکار ءِ وزیر ظہور بلیدئی گوشیت کہ ما شہید ملک ناز ءَ سرکاری شہید لیکیں۔ ہمے درگت ءَ ریڈیو زرمبش ءَ چہ مردماں جست کتگ کہ آ اے ردا چی گوشنت۔ دروت و دراہبات بلوچ راج۔ گوستگیں روچا ناشرکارانی تیرگواریا شیرزالیں بلوچ مات کہ شہید کنگ بیت، آئی تپلیں زاگ برمش زدگ کنگ بوت۔ اے ویل ءَ ہمینچو ایر بجناں کم انت۔ گپ کیت ادا کہ اے ویل ءَ شہید بیتگیں شیرزالیں مات سرکار ءَ شہید گوشتگ، اے ہبر چے مانا داریت؟ شہادت ءِ درجہ نیکراہی لیکہ ءِ بنیاد ءَ تہنا ہدا ءِ کرا است انت و راجی اگاں لیکہ ءِ گپ ءَ بکناں، گڑا اے پیسلہ راج ءَ چہ کٹ پتلیں سرکار ءَ ساری کرتگ کہ آ راجی شہیدے۔ دومی گپ اش انت کہ اے شیرزال کہ شہید کنگ بوتگ، اشرا کئے شہید کرتگ؟ اے ہبر چو روچ ءِ رژنائی ءِ پیم ءَ پدر انت کہ اے شیرزالیں مات سرکار ءِ جند ءِ داشتگیں گنڈا و ناشرکاراں تیرانی آماچ کرت و بے دردی ءِ سرا شہید کرت۔ نوں گپ کیت ادا کہ بلوچ شیرزالیں مات شہیدے ءِ درجہ دہاں۔ ادا کہ حکومت ءِ اے گپ ءِ سرا منا انڈین کامیڈی ءِ اداکار پریش راولی اے ڈائیلاگ یات پیداک انت کہ ہما مردم یک نیمگے گٹکا ءِ فیکٹری ہم پچ کن، دومی نیمگا آ گوشیت کہ من کینسر ءِ اسپتالے ہم پچ کناں۔ منتواراں۔ جی، اول و ظہور بلیدئی اے گپ ءَ بزانت کہ شہیدی ظہور بلیدئی و آئی حکومت ءِ دست ءَ نہ انت۔ دومی، اگاں ظہور بلیدئی ءَ گوں برمش بلوچ و آئی شہیدی مات ملک ناز ءَ چشیں مہرے است، گڑا آئی کشندہ انگہ یلہ انت و سرعام ترگ ءَ انت۔ ظہور بلیدئی ہماہاں بگیپت و زندانیگ بکنت و پہ آناں پاہو بدنت۔ سلام علیک، من ہدایت بلوچ چہ پروم ءَ تعلق داریں۔ من تربت ڈنک ءِ واقعہ ءِ باز مذمت ءَ کنیں کہ سرکار ءِ داشتگیں گنڈا و ہما چانی گواراں شہید کرتگ ہمے گہارے و آئی گونڈکیں زاگ برمش بلوچ چورہ کرتا۔ من اے واقعہ ءِ باز مذمت ءَ کنیں و ظہور بلیدئی ءَ را گوشگ لوٹیں کہ ہمے گہار ءَ سرکاری شہیدانی تہا ہچ شمار مکن۔ ہمے گہار تئی داشتگیں گنڈا و سرکار ءَ شہید کرتہ و ہمے گہار بلوچستان ءِ کلیں ہما شہیدانی تہا ہوار بیت کہ آیانی سرا ظلم و زوراک بوتہ۔ سلام علیک، من ہدایت بلوچ چہ پروم ءَ تعلق داریں۔ من تربت ڈنک ءِ واقعہ ءِ باز مذمت ءَ کنیں کہ سرکار ءِ داشتگیں گنڈا و ہما چانی گواراں شہید کرتگ ہمے گہارے و آئی گونڈکیں زاگ برمش بلوچ چورہ کرتہ۔ من اے واقعہ ءِ باز مذمت ءَ کنیں و ظہور بلیدئی ءَ را گوشگ لوٹیں کہ ہمے گہار ءَ سرکاری شہیدانی تہا ہچ شمار مکن۔ ہمے گہار تئی داشتگیں گنڈا و سرکار ءَ شہید کرتہ و ہمے گہار بلوچستان ءِ کلیں ہما شہیدانی تہا ہوار بیت کہ آیانی سرا ظلم و زوراک بوتہ۔ آجوئی ءِ استاد کندیل شہید صبا دشتیاری ءِ نہمی شہمیری ءِ روچ ءِ درگت ءَ چہ سید ہاشمی بنشونی کتابجاہ ءِ نیمگ ءَ 1 جون 2020 ءَ دامگی مراگشے برجم کنگ بیت۔ مراگش ءَ ناگمان، قاری نجہانی، تاج بلوچ، ڈاکٹر حامد ءُ رمضان بامری ءَ گپ جتگ ءُ اے آر داد ءِ تامر بندی کلوہے شنگ کنگ بیت۔ مسلم لیگ نون ءِ پیشی ئیں پاکستانی پارلیمان ءِ باسک عاطف خان مزاری ءِ کشندہ آئی ءِ جند ءِ مستریں بچ باسط خان مزاری چہ سندھ ءِ شہر گوٹگی ءَ پولیس ءَ دزگیر کرتگ۔ چہ دزگیری ءَ دو روچ پیش آئی ءَ وتی پت عاطف مزاری ورگ ءِ میان ءَ گوں کلاشنکوپ ءَ تیر جتگ ءُ کشتگ ات۔ شال ءَ بیگواھیں بلوچانی توار ءِ شدکشیں زہرشانی گدان ءَ 3976 روچ سرجم بیتگ۔ گدان ءَ لوڑلائی ءَ نندوکیں چاگردی کارکن نیاز محمد نیازی، انجینئر سردار زادہ، حمزہ زئی ءُ علمدار چانڈیو ءَ گندک کرتگ۔ گوں بیگواہیں مردمانی کہولاں ہمبستگی درشانتگ۔ اے درگت ء بیگواہیں بلوچانی توار ء کمک سرکماش ماما قدیر ء گپ جنان ء گوشتگ، اے وہدی بلوچانی پر ایمنیں زرمبشت یک گیش و گیواری جاہے ء سر بیتگ۔ یک نیمگے بلوچستان ء کنڈ کنڈ ء ورنایانی تہا سنچ ردوم زیرگا انت و مردماں سکین رسگا انت کہ آ وتی بیگواہیں مردمانی درا کنگ ء مادنیں گامگیج چست بکن انت۔ دومی نیمگ ء پاکستانی واکدار چہ اے سیاسی آگاہی ء شزار بلوچاں گوں تیزی ء چکچینی کنگا انت۔ شال، ہزارہ استمانی گل ء جارکش ء وتی درشانی ء گوشتگ، ہزارہ میتگ ء ویل ء پد لہتیں نازمہ وارانی نیمگ ء چاگردی رسانکدر ء پارست ء راج و مذہبی ستکانی میان ء کینگ و دوری ودی کنگ ء پندل کنگا انت۔ اے پندل ہرچ وڑا گر و دار کنگ لوٹ انت۔ ہزارہ میتگ ء ویل سنگدلی ء درور انت و ایر جنگ کرزیت۔ میارباراں وتی کرتگینانی برورد ء دئیگ ء برزی تک ء پترے برجم کنگ بیتگ و اوست ہمیش انت کہ اے ویل ء سانمنداں مزدانک رسیت۔ آئی ء گوشتگ، اے ویل ء ذمہ واری ء گچینی راجے ء سرا لڈگ و آئی ء پژدر ء سکیں پرکینگیں پروپکنڈا کنگ دانشمندی نہ انت، بلکیں کسے کہ اے کار ء کنگا انت، آ کینگ رودینگ، مردماں ہرابی ء سکین دئیگ و اے شہر و بلوچستان ء تاوان دئیگ ء ابید ہچ کنگ ء نہ انت۔ بلوچستان و شال شہر چہ صدکاں گوں جتائیں راج و ٹکانی مہر و دودماناں سمبہتگیں شہرے۔ ایمنی، مہر و وت ماں وتی منگہ و مڑاہ ء سیادی مہکم کنگ لوٹ انت۔ سیول نادراہجاہ شال ء دیما ہزارہ ٹک ء سیادی داروکیں راہی پولیس ء سرا مردمانی رمبے ء ارش کرتگ و پولیس کارمند گوں لگت و مشتاں مان بستگ، چہ ایشی ء کارمند ہون و ہون ریچ بیتگ۔ شال ء ہزارہ میتگ ء چہ ہزارہ ٹک ء مردماں رمبے ء نیمگ ء پشتون ء ورنایے کوش ء پد شال ء ہزارہ و پشتونانی میان ء جاور نگیگ انت۔ ایڈیشنل I G police Abdul Razzaq چیمہ ء گوشتگ، سیول نادراہجاہ ء ڈن ء اوشتاتگیں پولیس ء سرا ارش کنوکانی بگیری ء ایف I R king بیتگ۔ ہزارہ میتگ ء ویل ء گیشتریں پٹ ء پول سے جتائیں کارگل ٹہینگ بیتگ کہ میارباراں دزگیر کنت۔ دو میاربارانی پہ 4 روچ ء ریمانڈ گرگ بیتگ۔ چہ سی سی ٹی وی تامر بندانی کمک ء ہم میارباراں شوہاز کنگا انت۔ آئی ء گوشتگ، چاگردی رسانکدر ء دروگیں ہال شنگ کنوکانی بگیری ء ایف آئی اے ء کاروائی بندات کرتگ۔ بروری پولیس گس ء ایس ایچ او ء وتی ذمہ واری شری ء سرا پیلو نہ کرتگ انت، پمیشکا ماٹو کنگ بیتگ۔ آئی ء موہ دئیگ بیت کہ وتی دیمپانی ء گپ بجنت و ہزارہ میتگ ء ٹپی بیتگیں دوئیں مردم کراچی ء در سرکاری نادراہجاہ ء درمان کنگ بئیگا انت۔ آئی ء وتی کارگس ء گوں احوالکاراں گپ جنان ء گوشتگ، ایس پی آپریشن و ایس ایس پی انویسٹیگیشن ء چیردستی ء پٹ و پولکاراں ویل کپتگیں جاہ ء جتگیں سی سی ٹی وی آنی تامر بند زرتگ و ہزارہ میتگ ء دمکاں جتائیں جاہاں بیڑ برتگ و میاربار دزگیر کرتگ انت کہ چہ آیاں جست و پرس برجاہ انت۔ 31 مئی چہ سی سی ٹی وی آنی تامر بندانی کمک ء ذوالفقار پوجی و جواد چہ ہزارہ میتگ ء دزگیر کنگ بیتگ انت کہ آیانی 4 روچ ء ریمانڈ گرگ بیت۔ اتل پولیس ء گوشگ ء ردا آیاں جنین چکے ء آوار جنگ ء میار واحد نامیں میارے دزگیر کرتگ۔ میاربار ء سرا آوار جنی ء میار لڈگ بیتگ۔ پولیس آئی ء دگہ ہمراہاں شوہاز کنگا انت۔ چہ کرونا ء پد بالی مدگانی مردم گزرانکی و چاگردی بیرانی ء کرودا سر کرتگ انت۔ اے گپ بلوچستان راجی گل بی این پی مینگل ء جارکش ء ماں وتی درشانی ء شکساتگ۔ آئی ء گوشتگ، پہ بالی مدگانی گر و دار ء سرکار ہچ رنگیں گامگیجے زیرگا نہ انت۔ سرکار ء گوں مردم و زمینداراں ہچ کار نیست۔ مادنیں گامگیج زیرگ بیئگا نہ انت و انچش سما بیئگا انت کہ بلوچستان سرکار موچ بیتگ، نابودیں کارگلے کہ مردماں ہچ تک ء آسراتی دئیگ ء وڑا نہ انت۔ آئی ء گوشتگ، نہ سرکار ء گورا بودشت ہست کہ پہ مردماں چیزے بکنت، آیانی سنگینی چہ ادا زانگ بیت کہ بلوچستان ء مردم چہ کرونا و بالی مدگانی چپڑانی آماچ انت، بلے بلوچستان سرکار ء واکدار بیرگیری ء دزگٹ انت۔ اے ہما مردم انت کہ 5 سال ء پد گلاں مٹائین انت و نہ ایشانی کرا لیکہ، نہ سسا، ایشاں سیاست باپار جوڑ کرتگ۔ وڈھ ء بارانزئی مینگل ٹک ء میان ء زمین چیری مڈیانی کوچگ و در روپگ ء سرا وت ماں وتی نسیلی ٹک ء سروکانی میان ء آیگ ء پد گر و دار بیتگ، دوئیں نیمگ ء مردماں وتی سنگر یلہ داتگ انت۔ آڑینجی ء ہنکیندار عبداللہ مینگل، مولانا محمد نصیب مینگل، عبدالسلام محمد زئی مینگل و حاجی رسول بخش بارانزئی مینگل ء پجیگ ء دگراں دوئیں بولکانی نیام ء سوبمندیں گپ و تران کرتگ۔ ٹکی سروکاں گوں حاجی جان محمد ء گوشتگ کہ اگاں زمین ء واہندی ء آئی ء گورا گواچنی منانک ہست، گڑا آیاں بیاریت و اگاں نیست، گڑا چہ زمین ء واہندی ء لوٹ ء دستکش بہ بیت۔ 2 روچ ء برجاہیں سنگراں نندگ و تیرگواریاں گاڑی تاوان رستگ و پہ ایشی ء ٹکی سروکاں حاجی عبدالغفور مینگل ء لوگ ء میڑ برتگ، چہ ایشی ء حاجی عبدالغفور وتی تاوان پہل کرتگ انت۔ شاپک ء دلوش ء مزار نامیں مردمے ء وتا لین ء تیر ء درتکگ ء وتکشی کرتگ۔ زانگ نہ بیتگ کہ آئی ء وتا پرچا کشتگ۔ بلوچستان ء وتکشیانی تہا چیزے سال انت گیشی اتکگ۔ اے درگت ء ما سسائی نادراہیانی زانتکار بلوچ راجی زرمبشت، بی این ایم ءِ ماں درانڈیھ ءَ ترامکار ڈاکٹر نسیم ءَ گوں جست کرتگ کہ اے وتکشی ءِ ویلانی بنیاد چی انت؟ وتکشی یا کہ سوئسائیڈ ءِ چوناہا باز فیکٹر اَنت، گوشت کنیں کہ باز وجہ اَنت۔ تو ایشی تہا مستریں ڈپریشن اِنت کہ آ مردم ءَ را مجبور کنت کہ آ وترا وت بکشی۔ ڈپریشن ءِ پدا وت دگہ باز وجہ اَنت جتا۔ بنیاد ءَ اے ڈپریشن یا سوئسائیڈ ءِ ہما ٹینڈنسی اِنت، آ مردمانی تہا یکے وت خاندان ءَ ٹرانسفر بی، یا خاندانی ہسٹری تہا بہ بی، گڑا آئی چو چک ءُ نماسگاں تاں روان کن۔ او انچو کہ من گوشت ڈپریشن اِنت، ڈپریشن ءِ پدا وت باز وجہ اَنت۔ آ ہم خاندانی بوت کن، چاگرد ءِ تہا ایوکی ءِ وجہ ءَ ہم بوت کن، چاگرد ءِ تہا ہر کسے ہمراہ مہ بی، کس جست مہ کن، چو ایوکی ءِ آماچ بہ بی، اے وجہ ءَ ہم بوت کن۔ پدا اے درستیں چیز ءَ را مجبور کنن کہ آ وت کشی ءَ برو۔ وت کشی کنوکیں مردم ہمے چیزاں جیڑاں ہم، آ وت کشی بارو ءَ گپ کن، وتی مردماں گوں، سنگتاں گوں کہ کن گپ، مختلف ایج ءِ تہا ہم باں۔ کسانی ءَ 8 سال، 10 سال ءَ تری بگر، مطلب دنیا ءِ تہا رپورٹ بوتگاں، تانکہ تاں مزنیں آخری عمر ءَ۔ اے پدا کہ ما بلوچ سماج ءَ چاراں، آ ظاہر اِنت دنیا ءَ چہ جتا نہ اِنت، آئی تہا ہمے فیکٹر گون اَنت گوں۔ پدا سائنسی ریسرچ ءَ ہم چیزاں مناں کہ ہما کہ وار زوناں، جنگی علاقہاں، آتا مردم ہم ڈپریشن ءِ شکار بنت ءُ آئی وجہ ءَ پدا وت کشی کننت۔ بلوچستان ہم یک وار زونے۔ بلوچستان چہ ساری ءَ غلامیں ہم، آتا وار زون ءِ تہا ڈپریشن بوگ یک المی گپے۔ پدا ادا دگہ فیکٹر، ادا بے روزگاری، ادا نادسترسی، ادا وتی مردماں چہ دوری ءُ ڈالچار بوگ، دگہ انچیں بازیں فیکٹر۔ مطلب سائنس یا ریسرچ اے چیزاں نوں مطلب انوں کرونا وائرس کہ دنیا ءِ تہا تالان اِنت، کرونا وائرس ءَ پد یا ایشی دوران ءَ ہم سائنس ءَ اے چیز، سائنسی تحقیق ءُ رپورٹ دیما اتکگاں کہ ایشی وجہ ءَ ہم باز مردم، سک باز مردم ڈپریشن ءِ شکار بنت۔ اے ظاہر اِنت انچو کہ جنگی وار زون ءِ مثال دا، اے ہم کرونا وائرس ءِ ہم سرا ہمے وڑیں رپورٹ اَنت کہ مردم آماچ بنت۔ ایشاں ابید دگہ ذہنی بیماری ہم، چونکہ فیملی ہسٹری چونا من گوشت، بازیں ٹائم انچیں نقصانات کایاں مردم سرا، مختلف صورتا بوت کناں، تئی نزیکیں مردمے گرگ بی، جنگ بی، کشگ بی، مطلب ترا ہمے وڑیں نقصانے رسی۔ تئی فیملی تہا انچیں جیڑہے ودی بیت کہ آئی وجہ مردم پریشان باں، وت کشی کناں، بلکن طلاق مردمانی یکے دومی ءَ گوں اے وڑیں جیڑہاں کہ اے پرشنت خاندان تہا، ایشانی وجہ مردم ڈپریشن ءَ رواں۔ دگہ بازیں مردم بیماریاں، مردم ہما بیماریاں گوں کوپ کرت نہ کن، بزاں را حساب ءَ برداشت کرت نہ کن، آئی یک جسمانی بیماری یے، آرا برداشت کرت نہ کن، آئی وجہ ءَ وترا کشیت ایں۔ ایون سیکسول مسئلہانی تہا ہم مردم کناں ہمے وڑیں خودکشی ءِ ٹینڈنسی آ انت پیدا بیا، انت ہمے جیڑہ کمی پیدا بہ بی یا کہ آئی وشی ابیوز بہ باں، ایشانی تہا ہم سائنس ءَ ما دیستا وانتا رپورٹاں کہ اے مردمانی تہا ہم خودکشی ءِ ٹینڈنسی بیت ایں۔ او پدا کائیں بلوچ چاگرد ءِ تہا یا اسپیسیفک، ہمے اسپیسیفک واقعہ نیمگا، مطلب اے عمر ءَ گیشتر ہمے وڑیں چیز باں۔ پدا کہ بے روزگاری، حالاتانی نگیگی، خاندانانی درپدری، پدا اے ایشانی باپشت جنگ، اے درستیں چیز یک جاگہ باں گڑا آ معاشرہانی تہا، چاگرد ءِ تہا اے وڑیں اے ریشو ودیت، گیشتر بی۔ اگہ تو دگہ یک نارملیں چاگردے ءَ گوں کمپیئر بکنے۔ انچو دگہ یک اہم وجہے نشہ ءِ عادی مردمانی، ڈرگز ایڈکٹڈ، یا ہر چونیں نشہ بہ بیت، چاہے الکوہل ءِ عادی مردم بہ باں، توری تریاک و چرس ءِ عادی مردم بہ باں۔ ایشانی تہا ہم سوسائڈ کنگ ءِ، وتکشی کنگ ءِ رجحان ہست ایں۔ مروچیگیں حال و ہبر ہمے بوتنت۔ پہ بلوچستان ءِ راستیں جاورانی سرپد بہگ و وتی جند ءِ حالاں وتی ماتی زبان ءَ گوشدارگ ءَ گوش بدارت ریڈیو زرمبش ءَ۔